فنڪار عابد سولنگي، شبير هيڏانهن پويان شبير انعام راڳ فنڪار عابد علي سولنگي، اڳي شانوا شر اڳي شانوا شر. ڪل ياد ڪيو ڪنهن عمل جو ڪل اهو ڪوٽ آ ۽ ڪل ياد ڪجو ڪوري ڪرو عالماڻي پٽ ڪوري جا با علي اڪبر با. 200 ڏنا آهن غلام مشوري کي، غلام جو انعام حق آ جيترو به. واه مهتاب با، واه مهتاب عالماڻي با، اهو مهتاب عالماڻي جنهن ماريو آ علي علي شر اهو مهتاب عالماڻي. بچ گلڻ بچ، بچ گلڻ بچ ٻيٽون لڳي، بچ گلڻ بچ، بچ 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 بچ، بچ گلڻ بچ، بچ گلڻ، گلڻ تون پي ٿو وڄائين، گلڻ تون پي ٿو وڄائين. تاڙي لڳي، تاڙي لڳي، گلڻ جي لڳي تاڙي. ڀائي هو ڪجهه بيهو پويان ماڻهو رڙ ٿا ڪن. وڪيل صاحب هل اچ گلڻ جان ڇڏا، گلڻ جان ڇڏا، جان ڇڏا، ڇا ڪيان مان؟ هل ماريو عالماڻي، هن رڙيون ڪيون گادي مون کي بچا، پر عالماڻي ماريو گلڻ ڇڏيو. پرويز وڪيل، وڪيل صاحب پرويز خاصخيلي، هن منا سو انعام موڪليو آ شهر شاهنواز ۽ مور هوٿي ٻڌو، مان پرويز خاصخيلي جو ٿورائتو آ، شڪر ادا ڪيان ٿو جنهن ٽئي چارئي ڏينهن منا انعام موڪليو آ 100 100 روپيا. پرويز خاصخيلي وڪيل صاحب مور شاهنواز شھر. واه واه شاهنواز واه اهو شاهنواز شھر تاڙي لڳي تاڙي لڳي تاڙي لڳي تاڙي هي ڏاڏي سري جو پٽ آ. انعام جو هڪ ساجد علي خاصخيلي دڪاندار آ ان منا 200 انعام موڪليو آ مان سيٺ ساجد جو ٿورائتو آ شڪر ادا ڪيان ٿو. جنهن مون ڏانهن 200 انعام موڪليو، سيٺ ساجد خاصخيلي، وسيم ڪوريجو، وسيم ڪوريجو، شاهد شر، ريحان راشد به هو. ادا غلام علي صاحب کي ٻيا به لڳي، ٻيا به، هڪڙي جوڙي ملي، هڪڙي جوڙي ملي، ٻيا به ايندو. واهه شرما. ڏاڍو شرطي ڪوڙ جو آ يا وسيم آ اهو وسيم ڪوڙ جو تاڙي لڳي تاڙي لڳي تاڙي. شريف ويس ۽ پهلوان الله بشيدي الله بشيدي شريف ويس. هوڏانهن ٽيڏي شيدي، ملتان درٻاري ٽيڏي شيدي، اچي راشد المڻي، غلام اڪبر پٽ راشد المڻي. واه واه الله بخش واه هڻ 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 اهو بي معنيٰ هڻيس بي معنيٰ هڻيس بي معنيٰ تاڙي لڳي تاڙي لڳي تاڙي لڳي تاڙي لڳي تاڙي. سيٺ الله ورائي ڏهر جي مهرباني هي منهنجا پاڙي جا آهن ان مونکي 100 انعام ڏنو آهي ۽ سيٺ الله ورائي جي ڀاڻ مونکي انعام ڏنو آهي 500 روپيا مان سيٺ الله ورائي ڏهر جو ٿورائتو آهيان شڪر ادا ڪيان ٿو ادا ٿورو تارن کان پوئتي اچي بيهو لائوڊ ڇٽي ويندو تان انهن جي مهرباني قرب راشد عالماڻي ملتا آصف زرداري راشد عالماڻي آصف زرداري ادا هن زرداري کي به انعام ڏيو آصف ملتا کي انعام ڏيو ملتا جو قدر ڪيو ڪري پيو آ. مان هر ڪنهن مل جي نالي چوان ٿو ڇا ڪيان مجبوري آ مل جيڪي ڪري پيا آهن انهن کي به انعام ڏيو مهرباني توهان جي. مهتاب ۽ ملندا علي اندر ڪوريجو 400 رپيا بنا کان شوقينن چاچو محمد صالح ڏاڏو هلائينو حاجي خان. ۽ ماما غلام حسين چنا تاڙي لڳي تاڙي لڳي تاڙي ۽ سو مون کي مليو انهن پنجن سون مان اهي جيڪي 500 موڪليا ماما صالح حاجي خان اهو سو منهنجي خرچي ٿي وئي. هٿ ۾ راشد عالماڻي عالماڻي زرداري واه راشد واه نه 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 هي غلام حيدر جو پٽ آ هن لاء تاڙي هڻو زور سان. راشد کي 10، 20، 50، سو. بهرحال محبوب ڪوري جو بل آ 100 روپيا علي حيدر تي، 100 وسيم جو بل مون وٽ آ. بهرحال محبوب ڪوري جو بل آ 100 علي حيدر تي، 100 وسيم جو بل آ ۽ 400 ٻيو بل آ علي حيدر ۽ مهتاب تي، ماما صالح ۽ ڏاڏو علينو، حاجي خان، چاچو غلام قادر. نه نه واه چاچا واه. 10، 20، 50 Haider شيخ صدقي هي پهلوانن. وڌيڪ توهان کي مان ڪونه ٿو چوان، ملن جي روزي آ، هي شيدي بي معنيٰ. 10 ڏينهن هن جي لاء گنج ٿيندو، 100 ڏنو آ سڪندر عالماڻي، الا انعام ڏيو ميان کي، ميان کي انعام ڏيو. هٿ جو شاهنواز شر، شاهنواز شر، شر ۽ پهلوان مور، هوٿي ٻوٽو، بچ شر بچ، شر ۽ هوٿي ٻوٽو. هوٿي ٻوٽو جاٺو آ شر کي، شر ڇڏائي پيو. اڙي بس مور، شر ۽ هوٿي ٻوٽو، تاڙي لڳي، تاڙي لڳي، تاڙي لڳي، تاڙي. هي ڊگهو ملهه اٿو مور متان تان جو هڪڙي کي ڦيزا. وسيم کي ٻيو بچو نه ميتا به ٻيو هي اڳيان ملهه ڪري ڏني اڳيان ملهه ڪري ڏني مور ۽ شالا شر ملهه ڪري ڏني. ماما صاحب ۽ ڪوريجي جي مهرباني حاجي خان برهماڻي ڏاڏو هلانو شر ۽ ماما غلام حسين خان انهن جون مهربانيون جنهن بل رکيو آهي 400 روپيا سو منهنجي لاء گاجي خان موڪليو انهن جون مهربانيون سهراب ٻڌائين لاء موڪليو 400 سو هاڻي 500 جي عمل مور ماريو واه مور واه واه هٿ ۾ جي آ غلام محمد مشهور ايڏا پهلوان غلام شبير عالماڻي غلام محمد موجوده سيڪريٽري موجوده قيم چانڊيو وڏو آ تنظيم جو ميمبر آ قيم چانڊيو ڀاء اختيار جي مهرباني صاحب مسلي جو ڀاء آ ان 1000 پهريان انعام ڏنو وري مونکي 300 روپيا انعام ڏنو آ مان تمام ٿورائتو آهيان اختيار صاحب نه هلجو سڀاڻي آخري ملا 600 بلا شبير عالماڻي جي 600 قربان چانڊيو جي مهرباني قربان چانڊيو جي. جن کي ڪو هجي ته ياد ڪيو اعلان هنن مون ڪيو آهي شبير زرداري بولا شبير عالماڻي واهه عالماڻي واهه قابو آ قابو آ آ آ عالماڻي زرداري واهه زرداري واهه نه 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 ڌڪ نه تاڙي لڳي تاڙي لڳي تاڙي لڳي تاڙي زرداري ڀلو ملا پوئين مل زرداري کيو حضور انعام هيڏا وڏا. ادا هڪڙي منٽ مل ٿورو گوڏا نه کڻي ٻيو ٿو ٿي ڳالهه منهنجي ٻڌو. ٻه ڏينهن اڳ ڪلهه مون کي ڌڪ ڏنا آهن شبير عالماڻي توهان کي درگاهه. نگاري سردر عالماڻي پهريون مڙ هوڏانهن ٻيو تاب علي حيدر ڪوريجو علي حيدر ڪوريجو جو بل آ ان تي 500 رپيا بل آ هڪڙو سو محبوب ڪوريجو جو بل آ ڊرائيور جو ۽ ٻيو وسيم جو بل آ سو رشيدي شپل. وڙهندا چڙهي ڪري وڙهندا. انعام جو گلن کي واهه سر پر واهه تاڙي لڳي تاڙي لڳي تاڙي لڳي تاڙي. ضلعو جو صدر آ پهرين ڀيرو ون پهلوان آ نوشهرو جو سردر عالماڻي جنهن بل کنيو سردر عالماڻي هوڏانهن علي اڪبر ڪوريجو. آ ۽ حاجي خان برهماڻي هنن جي پاڻ ۾ ڀيٽي آ. هي ڪپڙا هڪ جهڙا، ٽوپيون هڪ جهڙيون، جوتا هڪ جهڙا، پر اڄ کان 15 سال اڳي منهنجو هنن سان واسطو هو. بابا صالح ڪوريجو. واه ماريو پهلوان مهتاب، واه مهتاب واه، اهو مهتاب جنهن علي اڪبر کي ماريو آهي. فقير هاڻي ٻڌو صاحب مست علي بل موڪليو 5000 2000 ٻيو ڏهرن جو بل ٿيو اهو به مون تان وٽ رکيو ۽ جيڪي سينئر ملن کي انعام مليو اهو الڳ هو انهن. سرداري کيو حضور ڀائي انعام هيڏانهن وٺ. ادا هڪڙي منٽ مل ٿورو گوڏا نه کڻي ٻيو ٿو ٿي ڳالهه منهنجي ٻڌو. ٻه ڏينهن اڳ ڪلهه مون کي ڌڪ ڏنا آهن شبير عالماڻي توهان کي درگاهه. نگاري سردر عالماڻي پهريون مڙ هوڏانهن ٻيو تاب علي حيدر ڪوريجو علي حيدر ڪوريجو جو بل آ ان تي 500 رپيا بل آ هڪڙو سو محبوب ڪوريجو جو بل آ ڊرائيور جو ۽ ٻيو وسيم جو بل آ سو رشيدي شپل. وڙهندا چڙهي ڪري وڙهندا. انعام جو گلن کي واهه سر پر واهه تاڙي لڳي تاڙي لڳي تاڙي لڳي تاڙي. ضلعو جو صدر آ پهرين ڀيرو ون پهلوان آ نوشهرو جو سردر عالماڻي جنهن بل کنيو سردر عالماڻي هوڏانهن علي اڪبر ڪوريجو. آ ۽ حاجي خان برهماڻي هنن جي پاڻ ۾ ڀيٽي آ. هي ڪپڙا هڪ جهڙا، ٽوپيون هڪ جهڙيون، جوتا هڪ جهڙا، پر اڄ کان 15 سال اڳي منهنجو هنن سان واسطو هو. بابا صالح ڪوريجو. واهه ماريو پهلوان مهتاب، واهه مهتاب واهه، اهو مهتاب جنهن علي اڪبر کي ماريو آهي. فقير هاڻي ٻڌو، صاحب مست علي بل موڪليو 5000، 2000 ٻيو ڏهرن جو بل ٿيو، اهو به مون توهان وٽ رکيو ۽ جيڪي سينئر ملن کي انعام مليو اهو الڳ هو انهن. شاگردا، بچ گلڻ بچ، بچ گلڻ بچ ٻي ڪيون لڳي، بچ گلڻ بچ، بچ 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 بچ، بچ گلڻ بچ، بچ گلڻ، گلڻ توتي ٿو وڄائي، گلڻ توتي ٿو وڄائي. تاڙي لڳي، تاڙي لڳي، گلڻ جي لڳي تاڙي. مان لوڪ جو بيهو پويان ماڻهو رڙون ٿا ڪن. وڪيل صاحب هل اچ گلڻ جان ڇڏا، گلڻ جان ڇڏا، جان ڇڏا، ڇا ڪيان مان؟ هل ماريو عالماڻي، هن رڙيون ڪيون گادي مون کي بچا، پر عالماڻي ماريو گلڻ ڇڏيو. پرويز وڪيل، وڪيل صاحب پرويز خاصخيلي، هن منا 100 انعام موڪليا، شهر شاهنواز ۽ مور هوٺ ٻڌو، مان پرويز خاصخيلي جو ٿورائتو آهيان، شڪر ادا ڪيان ٿو، جنهن ٽئي چارئي ڏينهن منا انعام موڪليا 100 100 رپيا، پرويز خاصخيلي وڪيل صاحب مور شاهنواز شھر. واه واه شاهنواز واه. اهو شاهنواز شھر تاڙي لڳي تاڙي لڳي تاڙي لڳي تاڙي. هي ڏاڏي سري جو پٽ آ. انعام جو هڪ ساجد علي خاصخيلي دڪاندار آ، ان منا 200 انعام موڪليو آ. مان سيٺ ساجد جو ٿورائتو آهيان، شڪر ادا ڪيان ٿو جنهن منا 200 انعام موڪليو. سيٺ ساجد خاصخيلي، وسيم ڪوريجو، وسيم ڪوريجو، شاهد شر، راشد ٻيو. ادا غلام علي صاحب ٻيا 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 هڪڙي جوڙي ملي، هڪڙي جوڙي ملي، ٻيا ٻيا ايندو. واهه شرما. ڏاڍو جو شرطي ڪوڙ جو واهه واهه وسيم واهه اهو وسيم ڪوڙ جو تاڙي لڳي تاڙي لڳي تاڙي. شريف ويس ۽ پهلوان الله بشيدي، الله بشيدي، شريف ويس. هوڏانهن ٽيڏي شيدي، ملتان زرداري ٽيڏي شيدي. اچي راشد الماني، غلام اڪبر پٽ راشد الماني. واه واه الله بخش واه. هڻ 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 اهو بي معنيٰ هڻيس بي معنيٰ هڻيس بي معنيٰ. تاڙي لڳي تاڙي لڳي تاڙي لڳي تاڙي لڳي تاڙي. سيٺ الله ورائي ڏهر جي مهرباني. هي منهنجا پاڙي جا آهن، ان مون کي 100 انعام ڏنو آهي ۽ سيٺ الله ورائي جي ڀاڻ مون کي انعام ڏنا 500 رپيا. مان سيٺ الله ورائي ڏهر جو ٿورائتو آهيان، شڪر ادا ڪيان ٿو. ادا ٿورو تارن کان پوئتي ٿي بيهو، لائوڊ ڇٽي ويندو تان. انهن جي مهرباني قرب راشد عالماڻي ملتا آصف زرداري، راشد عالماڻي آصف زرداري. ادا هن زرداري کي به انعام ڏيو، آصف ممتاز کي انعام ڏيو، ممتاز جو قدر ڪيو ڪري پيو آ، مان هر ڪنهن مل جي نالي چوان ٿو ڇا ڪيان مجبوري آ. مل جيڪي ڪري پيا آهن انهن کي به انعام ڏيو، مهرباني توهان جي. مهتاب ۽ ولد علي اندر ڪوريجو 400 رپيا بل رکيا شوقينن چاچو محمد صالح، ڏاڏو الله ڏنو، حاجي خان ۽ ماما غلام حسين چنا. تاڙي لڳي تاڙي لڳي تاڙي. ۽ 100 مون کي مليو انهن پنجن سون مان. اهي جيڪي 500 موڪليا ماما صالح، حاجي خان، اهو 100 منهنجي خرچي ٿي وئي. هٿ ۾ راشد عالماڻي، عالماڻي زرداري. واه راشد واه. نه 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 هي غلام حيدر جو پٽ آ، هن لاء تاڙي هڻو زور سان تان. هنن چيو آ ڀلي انهي جوڙي تي رک، هو تنهنجا به ڳوٺ جا آهن، ڀلي جوڙي انهي توکي سج ڪونهي. ها سو محبوب جو بل وسيم کي ملندو، بل تي جوڙي آهي ٽين دن تي علي حيدر ۽ مهتابن. اڳيان پري ٿو ته مان ملهون ڪيان، هيڏي مونڏي مل نه اچو گهٽ اچو. ادا بل مليو حضرت زرداري کي، ٻئي دن جو بل کنيو حضرت زرداري، واه شفل واه، واه شفل واه.